ئەسسالامۇ ئەلەيكۇم، گۈزەل ئۇيغۇرلىرىم، ياخشىمۇسىلەر؟ بۈگۈن ئۇلۇغ جۈمە كۈنىدە ھەممىڭلارنىڭكى جۈمە كۈنىنى مۇبارەكلەيمەن. شۇنىڭ بىلەن بىرلىكتە، بىز چەت ئەلدە جۈمە نامىزىمىزنى ۋاقتىدا ئوقۇيالىغان بىلەن، ئەمما ۋەتەندە قېرىنداشلىرىمىز ئەسلا جۈمە نامىزى، ھەتتا بەش ۋاق نامازنىمۇ قىلالمىغانلىق. ئاشۇلارنىڭكى بىزگە ئوخشاش نامازلىرىنى ۋاقتىدا، جايىدا، مەسچىتلەردە ئەركىن ئۆزگۈر ئوقۇش ئۈچۈن، ئىنشائاللا، ھەممىمىز بىرلىكتە ھەرىكەت قىلىشىمىز كېرەك. پۇلىمىز بار، پۇلىمىز بىلەن، جېنىمىز بار، جېنىمىز بىلەن، ئىلمىمىز بار، قەلىمىمىز بىلەن، قانداق ئىشقا قۇدرىتىمىز يەتسە، شۇ قۇدرىتىمىز بىلەن ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەرىكەت قىلىشىمىز كېرەك. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، مېنىڭ ئەسلى بۈگۈن سۆزلىمەكچى بولغان تېمام، ئۆيلىنىلمىگەن ياشلىرىمىزنى ئۆيلەپ قويايلى، گۈزەل قىزلىرىمىز ئۆزىمىزنىڭكى ئۇيغۇر ئەركەكلىرى بىلەن توي قىلسۇن دېگەن تېمىدا بولىدۇ. چۈنكى ھازىر كۈز پەسلى كېلىش ئالدىدا. كۈزگە يېقىن توي-تۆكۈن كۆپ بولىدۇ. ئەمما لېكىن ھازىر بولۇپمۇ تۈركىيەدە ھەم باشقا دۆلەتلەردىمۇ ھەممە نەرسىنىڭكى ئۆسۈپ كېتىشى، قىممەتچىلىك تۈپەيلى نۇرغۇن ياشلىرىمىز ئۆيلىنەلمەيۋاتىدۇ. ياشلىرى يوغىناپ كېتىپ بارىدۇ. ئاتا-ئانىلىرى، تۇغقانلىرى ۋەتەندە قالغانلىقى ئۈچۈن ئۇلار ئىگە-چاقىسىز قېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىزنىڭكى ئۆيلىنەلمىگەن، يەنى قېرىنداشلىرىڭلارنى ئۆيلەپ قويۇڭلار، ئۆيلىنىش مېنىڭ سۈننىتىم ھەم پەيغەمبىرىمىزنىڭ ئۈممىتىمنىڭ كۆپلۈكىدىن پەخىرلىنىمەن دېگەن ۋەدىسىنىڭ روھىغا ئاساسەن، بۇ ئۈممەتنىڭكى، بۇ ئۇيغۇر مىللىتىنىڭ كۆپىيىشى ئۈچۈن، ياشلىرىمىزنىڭكى ھالال جۈپلىرى بىلەن بىر بولۇشى ئۈچۈن. يەنى پەيغەمبىرىمىزنىڭ بىر ھەدىسى بار. پەيغەمبىرىمىز نېمە دەيدۇ؟ يەنى ئۆيلەنگەن ۋاقتىڭلاردا ئىمانىڭلار پۈتۈن بولىدۇ دەيدۇ. يەنى ياشلىرىمىزنىڭكى، يىگىت قىزلىرىمىزنىڭكى ئىمانى يېرىم ئەمەس، ئىمانى پۈتۈن ياش ئۈچۈن. ھەم بالاغەتكە يېتىپ ئۆيلىنەلمەي قېلىپ، بىلىپ-بىلمەي، خىيالدا، كۆزدە، ھەرىكەتتە گۇناھقا كىرىپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، يەنى ياشلىرىمىزنىڭ ئۆيلىنىشىگە كۈچىمىزنىڭ يەتكىنىچە ياردەم قىلايلى، سۆيۈملۈك قېرىنداشلار. ئۇيغۇرلار كۆپەيسۇن. ۋەتىنىمىزدە تاجاۋۇزچى خىتايلار ئۇيغۇرلارنى يوق قىلىۋاتىدۇ. چەت ئەلدە بولسىمۇ ئۇيغۇرلارنىڭ كۆپىيىشىگە كۈچ چىقىرايلى. ئۇيغۇر قىزلىرىمىز يات مىللەتنىڭ، يات دىندىكىلەرنىڭكى ھەرگىزمۇ ئايالى بولۇپ كەتمىسۇن. ئۆزىمىزنىڭكى ئۇيغۇر ئەركەكلىرىمىز ئۆزىمىزنىڭ قىزلىرىغا ئىگە چىقايلى، كۆڭۈل بېرەيلى، ئۆمۈر بېرەيلى. ھەم پەيغەمبىرىمىزنىڭكى مانا مۇشۇ ئەر-ئاياللىق مۇناسىۋەت توغرىسىدا دېگەن يەنە بەزى ئىنتايىن ياخشى، شېرىن ھەدىسلىرىدىن سىلەرگە ھەدىيە قىلماقچىمەن. تەبىئىيكى، پەيغەمبىرىمىزنىڭكى پۈتۈن ھەدىسلىرى شېرىن، پۈتۈن سۆزلىرى شېرىن، پۈتۈن ھەرىكەتلىرى شېرىن. پەيغەمبىرىمىز دەيدىكى، سىلەرنىڭكى ئايالىڭلارنىڭ ئاغزىغا سالغان بىر تال لوقما ئۈچۈنمۇ ئەجىر بېرىلىدۇ دەيدۇ. مۇشۇ ھەدىسنى ئاڭلىغاندىن كېيىن، ئايالى بار سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، بەلكى 10 يىللىق، 50 يىللىق، 60 يىللىق قەدىناس ئايالىڭلار مانا مۇشۇ ۋىدېئونى ئاڭلاۋاتقان ۋاقتىڭلاردا يېنىڭلاردا بولۇشى مۇمكىن. سىلەر 50-60 يىل جەريانىدا ياكى 10 يىللىق ئەر-ئاياللىق جەريانىدا ياكى 1 يىللىق ئەر-ئايال بولغان بولساڭلار، ئايالىڭلارنىڭ ئاغزىغا بىرەر قېتىم لوقما سېلىپ قويدۇڭلارمۇ؟ سېلىپ قويغان بولساڭلار، ئاللا رازى بولسۇن دەيمەن. سالمىغان بولساڭلار، بۇنىڭدىن كېيىن ناشتا قىلغاندا، تاماق يېگەندە، ئايالىڭلارنىڭ ئاغزىڭلارغا ئۆز قولۇڭلار بىلەن تاماق يېگۈزۈپ قويۇڭلار. ئاغزىغا مېۋە-چېۋىلەردىن بولسۇن، شېرىنلەردىن بولسۇن، يېگۈزۈپ قويۇڭلار. مەنمۇ مۇشۇ گەپنى سىلىگە دېدىم. ئىنشائاللا، ھازىر ئۆيگە بېرىپ، ئايالىمنىڭ ئاغزىغا ئۆز قولۇم بىلەن تاماق سېلىپ قويىمەن، ئىنشائاللا. ھەم پەيغەمبىرىمىزنىڭكى قىز ئاياللىرىمىز ئۈچۈن دېگەن ئىنتايىن گۈزەل ھەدىسىدىن يەنە بىرنى ھەدىيە قىلماقچىمەن. دەيدىكى پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەرنىڭكى ئېرىڭلارنىڭ ئۆيلىرىڭلارنى تازىلىغىنىڭلار، كىر-قاتلىرىنى يۇيغىنىڭلار، ئۆيلىرىنى سۈپۈرگىنىڭلار ئۈچۈنمۇ ئاللا كاتتا ئەجىر بېرىدۇ دەيدۇ. ۋە سىلەر شۇ ئېرىڭلارنىڭ ئۆيلىرىنى، كىيىمىنى تازىلىساڭلار، ئۆيلىرىدە، كىيىملىرىدە كىر قالمىغاندەك، سىلەرنىڭ گۇناھىڭلارمۇ تۆكۈلۈپ، گۇناھىڭلار قالمايدۇ دەيدۇ. ئاللا پۈتۈن گۇناھىڭلارنى كەچۈرۈۋېتىدۇ دەيدۇ. يەنى ئۆزۈڭلارنىڭ ئايالىغا، ئېرىگە ئاللا رىزاسى ئۈچۈن دېگەن نىيەت مەقسەتتە كۆيۈنسەڭلار، ياخشى مۇئامىلە قىلساڭلار، شېرىن مۇئامىلە قىلساڭلار، ئاللا ئاشۇنىڭغىمۇ ئەجىر بېرىدۇ دەيدۇ. دېمەككى، بىر ئوغۇل، بىر قىز ئۆيلەنگەن ۋاقتىدا، توي توي قىلغان ۋاقتىدا، بىر-بىرىگە ھالال بولغان ۋاقتىدا قىلغان شېرىن سۆزلىرى، ھەرىكەتلىرى، مۇئامىلىسى ھەممىنىڭكى ئىبادەت بولۇپ قالىدىغانلىقىنىڭكى، مانا بىز مۇشۇنىڭدىن بىلىۋالغىلى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن يالغۇز، يېگانە ياشىمايلى. ئاللا جۈپ ياراتتى، جۈپ بولايلى. ئادەم ئەلەيھىسسالام جەننەتتە تۇرۇپمۇ ھاۋۋا ئانىمىزنى ئاللاھتىن تىلىگەن ئىدى. شۇ جەننەتتە ھەممە نەرسە ھازىر تۇرسىمۇ، بىر نەرسىنىڭ كەم ئىكەنلىكىنى ھېس قىلغان ئىدى. ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى قوۋۇرغىسىدىن ھاۋۋا ئانىمىزنى ياراتتى. يەنى قىزلار، ئاياللار ئەرلەرنىڭكى تېنىنىڭ بىر پارچىسى بولغانلىقى ئۈچۈن، ئەلۋەتتە، ئايال بولمىسا ئەرلەرنىڭ كۈنى بەكمۇ تەس بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىز ھالالىمىز بىلەن جۈپ بىرلىكتە ياشايلى. ھەرگىزمۇ ئۆزىمىزنىڭكى گۈزەل ئائىلىمىزنى، گۈزەل ئاياللىرىمىزنى كىچىككىنە ئىشقا سەۋر قىلالماسلىق بىلەن، ئازغىنا ئەيىبىنى كۆرۈپ ئۇنى ياراتماسلىق بىلەن، ئاياللىرىمىزنىڭ سۆزىنى بېرىپ، ئىشتەك ئېغىزلىق قىلىپ، تالاق قىلىپ، ئائىلىمىزنى بۇزمايلى. گۈزەل ئائىلىمىزنى ۋەيران قىلمايلى. بالىلىرىمىزنى يېتىم قىلمايلى. پەيغەمبىرىمىزنىڭكى يەنە بىر ھەدىسى بار، قېرىنداشلار. ئاللا تائالا ھالال قىلغان، ئەمما ھالال قىلغان ئىشلارنىڭ ئىچىدە ئاللا ياقتۇرمايدىغان، ئاللانىڭكى غەزىپىنى كەلتۈرىدىغان، ئاسمان زېمىن لەرزە كېلىپ كېتىدىغان بىر ئىش بار دەيدۇ. ئۇ نېمە، قېرىنداشلار؟ ئىككى مۇسۇلماننىڭ بىر-بىرىدىن ئايرىلىشى، بىر مۇسۇلماننىڭ ئايالىنى تالاق قىلىپ قېلىشى دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىز، ھەر قانداق ئىش بولاپ كەتسە بولسۇن، كەتسۇن، سەۋر قىلايلى، شۈكۈر قىلايلى. بەلكى ئاياللىرىمىزنىڭ بىر ئەيىبىنى ياراتمىساق يارايدىغان بەرىبىر يەنە بىر ياخشى تەرىپى بولۇشى مۇمكىن. ئەرلىرىمىزنىڭ بىر ئەيىبىنى ياراتمىساق يارايدىغان يەنە بىر ياخشى تەرىپى بولۇشى مۇمكىن. پەيغەمبىرىمىزنىڭ يەنە بىر ھەدىسى بار، قېرىنداشلار. سىلەرنىڭكى ياقتۇرمىغان ئىشلاردا بەلكى ئاللا ياقتۇرۇشى مۇمكىن. ئەنە شۇ يەردە بىر ھېكمەت بولۇشى مۇمكىن. يەنى شۇ سىلەر ياقتۇرمىغان ئىشقا سەۋر قىلىپ، ياقتۇرغان تەرەپكە ھەرىكەت قىلساڭلار، ئاللا بۇنىڭ ئۈچۈن سىلەرگە كاتتا ئەجىر بېرىدۇ. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، ئائىلىلىرىمىز گۈللەنسۇن، گۈزەل ئائىلىلىرىمىز داۋام قىلسۇن، ئەۋلادلىرىمىز ئۆزىنىڭكى ئۆز ئاتىسى ھەم ئۆز ئانىسىنىڭ قولىدا چوڭ بولسۇن. بىز ئائىلىمىزنى قوغدىيالىغان ۋاقتىمىزدا، قىز ئانىلىرىمىزغا ئىگە چىققان ۋاقتىمىزدا، ئەتە ۋەتىنىمىزگە ئىگە چىقالايمىز. ۋەتىنىمىزدىكى تۈرمە لاگېردىكى قېرىنداشلىرىمىزغا ئىگە چىقالايمىز. ئاللا بىزنى ھالاللىق بىلەن ھالال ياشىغىلى نېسىپ قىلسۇن. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، گۈزەل ئائىلە بولايلى، گۈزەل مىللەت بولايلى، گۈزەل دۆلەت بولايلى، گۈزەل خەلق بولايلى. ئاللا بىزگە دۇنيا ۋە ئاخىرەت گۈزەللىك ئاتا قىلسۇن. ھالال ئاياللىرىمىز بىلەن، ھالاللىرىمىز بىلەن دۇنيادا بىر ياشىغان بولساق، ئاخىرەتتىمۇ بىللە ياشىغىلى نېسىپ قىلسۇن. خۇددى تارىختا قارايدىغان بولساق، ئەر-ئاياللار مۇناسىۋەتتە، ياشاشتا، ھاياتتا ئۆزىمىزگە پەيغەمبىرىمىزنى، ئائىشە ئانىمىزنى، پەيغەمبىرىمىزنىڭ خەدىچە ئانىمىزغا قىلغان ھەرىكەتلىرى، مۇئامىلىسىنى ئۆزىمىزگە ئۆرنەك قىلايلى. چۈنكى ھېچقانداق ئىنسان پەيغەمبىرىمىزدەك ئاياللىرىنى ياخشى كۆرمىگەن، ئاياللىرىغا كۆيۈنمىگەن، ئايالىنى سۆيمىگەن، ئايالىغا ھۆرمەت قىلمىغان، قېرىنداشلار. بىز تارىختىكى يۈسۈپ ئەلەيھىسسالام بىلەن زۇلەيخانىڭ قىسسەسىنى ياخشى ئوقۇپ، بۇنىڭدىن ئىبرەت ئالايلى. يۈرىكىمىزنى خۇددى زۇلەيخا پۈتۈن قەلبىنى يۈسۈپكە بەرگەندەك، ئەي ئاياللار، ئەي قىزلار، قەلبىڭلارنى ئۆزەڭلارنىڭ ھالال ئېرىغىلا بېرىڭلار. يۈسۈپ ئەلەيھىسسالاممۇ ئاللا ئۈچۈن زۇلەيخانى ھەم ئۆزىنىڭ يېنىدىكى ئاسانەت ئايالىنى سۆيگەندەك، ئەرلىرىمىزمۇ ئۆزەڭلارنىڭ ھالال ئايالىنى سۆيۈڭلار. گۈزەللىكنى ئۆزەڭلارنىڭ ئايالىدىن ئىزدەڭلار. تالادىكى باشقا ئاياللارغا كۆز قىرىڭلارنى سالماڭلار. ئاياللىرىمىزمۇ شۇ، باشقا ئەرلەرگە كۆز قىرىڭلارنى سالماڭلار. ئەخلاقلىق گۈزەل بىر جەمئىيەت بەرپا قىلايلى. بىز گۈزەل ئائىلىمىزدە گۈزەل ياشىساق، ئاللا بىزگە گۈزەل دۆلىتىمىزنى بېرىشكە ئەلۋەتتە قادىر. ئاللا بىزنى تارىختا ئۆتكەن بىزنىڭمۇ، ئۇيغۇرلارنىڭمۇ ئاجايىپ ئاشىق-مەشۇقلىرىمىز بار. ئاللا يولىدا بىر-بىرسىگە ئىگە چىققان، ئۆزىنىڭكى ۋىجدانى، غۇرۇرى، مۇھەببىتى ئۈچۈن ھاياتىنى پىدا قىلغانلار بار. تاھىر-زۆھرەدەك، لەيلى-مەجنۇندەك. ئىنشائاللا، ھەر بىر ئۇيغۇر ئائىلىسى، ھەر بىر ئەر-ئايال يۈسۈپ بىلەن زۇلەيخادەك، تاھىر بىلەن زۆھرەدەك، لەيلى-مەجنۇندەك بولاپ كېتىشىنى ئۈمىد قىلىمىز. گۈزەل ئائىلە بەرپا قىلايلى، گۈزەل دۆلەت بەرپا قىلايلى. ئەسسالامۇ ئەلەيكۇم، سۆيۈملۈك قېرىنداشلار.